الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار واليوم وحافظ وقائد ومناصر ودليل وأين نهتا تسكنه وارزقا طوعا وتمتع فيها طويل يا رب صل على محمد وآل محمد وأجل فرجهم قائم يا آل محمد هول مچ گئی لے زنجیر گئے تے وچ شام دے آلے بعد ایک سال دے بعد سیدانیا کو ملے زخمی سارا تیرا کوئی پتھر دا کلیجہ تے نہیں بابا بسم اللہ کرا بابا بسم اللہ کرا میں نو کرا نو کرا نو کرا جی بسم اللہ کرا بابا جڑی شام وچ ہوئی ہے تیرا مصائب سنا نہیں میں بسم اللہ کرا بابا نو کرا ہول مچ گئی لے زنجیر گئے تے وچ شام دے آلے بعد ایک سال دے بعد سیدانیا کو ملے زخمی سارا شرمایا نہ کر بابا چیلم دی مجلس سے دور اتری مہمان پیان دے بسم اللہ کر بابا بسم اللہ کر بسم اللہ کر شابا شابا ان روز وی علی دیاں دھیاں چاں نو کر بابا ایک سال دے بعد سیدانیا کو ملے زخمی سارا جڑا غازی دا نوکر ہے 70 ہوندے حوالے بابا بسم اللہ کرا او ماں صدقے تھی ہائے ہائے ماں صدقے بابا جڑے حالے تک ہے نہیں کیتی سر جامی بابا تے چایا سارا کل سو من غازی دا تے چوم کے وال بھرا دے رو رو کے آدھی بیٹھے تیڈا سار چاہیم تو جو آدھا ہاوے میں کو سمجھیا کارا میرے دیکھیں بابا میرے دیکھیں بابا شابا جی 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 نوکر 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 کوئی دیر لگ دیئے بابا آ میری شام دی تھکی ہوئی سا جی جی بابا جی بابا جی بابا بی بی آدھے تیڈا سارا چاہیا او تو جو یاد آوے میں کو سمجھیا کارا ہائے ہائے او میں صدقے تھی وہاں سونا رو بیٹھا ہائے ہائے نہیں بابا او میں صدقے تھی وہاں رنہ کار حسین کو سالہ لگا کچھ نہیں علی دی تھی دا بچہ کچھ نہیں میں بسم اللہ کا سیاد جو ہیں بابا جتھے آگ جل دی گا اتھویں گل دی بسم اللہ کرم بابا میں نو کرم بابا کوشش کر آئیدہ سفر چیلنا منائی بیٹھے ہیں بابا اچھا بابا نو کرم ہول مچ گئی لہے زنجیر گئے تے وچ شام دے آلے بعد روئیں دی کیڑی گل ایک سال دے بعد سیدانیا کو ملے زخمی سارا
تو شرم کریں تا تیرا اپنا مقدر بابا بسم اللہ کرا بسم اللہ کرا او مائے صدقے تھی ماں ہائے شاباس علی دیاں دھیاں راز کوشش کیتی کر حسین دی مجلس سے شروع نہ کر تو کلا نہیں بیٹھ رہوندا کہندے پاسے نال سجاد بیٹھ رہوندا میں بسم اللہ کرا باقر بھائی آج دا سفر ہے تھوڑے دیاں بعد علی دی دھیاں نے بھین بھرا دا چیلم کرن چیلم دی مجلس میں نہیں بیٹھے میرا دل بن گئے سیداں دو وین سنائی ونجا دعا منگی کر میرے اللہ شالا کوئی بھین بھرا دا چیلم کرن ہی میں نہ آوے جیویں علی دی دھی پیاں تیرا کوئی پتھر دا جگر تے نہیں یار ہے کرے نہ بابا بسم اللہ کرا یا زہرا جتنے بندے مجلس حسین چاوے کدی گھروں ٹری کر تے غریب کرن نہ کر ہے کرے بابا روندیاں اے اکھ نال ٹر پیے گھر تیرے کولوں بندے پچھن کیوں ودرنا ہے کدی اکھوں غریب کو ودرنا جکو بھیڑ نہیں رنی شاباش شاباش جگر ہلی دوت ہے کرے بابا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا تیرے وینڈ سین انجولی دیدھی آ گئی میں بسم اللہ کرا سیدہ تیرا مہمان تیرے گے ہاتھ بدی کھنا بابا جان شاہ پہلی دعا پی منگنا منگی کرو دعا شالا کوئی بے جرم قیدی نہ ہوئے شاباش شاباش بے غوری کریں تیری مرضی بابا صدقے بابا تیرے وینڈ سین نلی دی دھی مسائے بچائی بیٹھ بسم اللہ کرا بسم اللہ کرا سیدہ بھائی دعا پیا منگوینا اسی لاکیا لیا منگی کر دعا کوئی بے جرم قیدی ہوئے واتو ہندے وارث زیندے ہوئے او میں صدقے تھی ماں او میں صدقے تھی ماں ہون رننا ہے صدقے بابا ہر قیدی دے زیور لاؤن باکر بیراؤ خوش ہوندائے وکھرا قیدی ہوئی زمانے دا سجاد جیندے زیور لتھیں تے رات چوکھی ود گئی ہے من جگر دیکھ دا بابا اللہ گواہ پاکرا دے ہیں بابا قیدی اندے زیور لاؤن خوش ہوندن بابا تیرا توق لہ گیا ہے بابا تیرا وزن کم ہو گیا ہے پتر دی معصوم کیا دا انصاف نہ دسا وزن کی میں کم ہو ہے آج میں بھیڑ دی کبار تے ونہ مدہ میں کوئے کے سجا تجھے جیند لہ گئے نہ بھیڑ اڈن پاتی پہ حوصلہ بابا حوصلہ بابا اے ہون رنے شاباش شاباش جی جی جوانی مانے جوانی مان اچھا بابا اچھا بابا میں نوکرم بابا نوکرم بابا بسم اللہ کرا تو جوڑا ہے تو میں ہک وین پڑھدا بابا درجات بلندو وین بابا صابر حسین شاہ بے حلال بابا او پڑھ دران دین 53 چترے مہمال شام دے باروں آ کھڑا ہے بی بی آدھے سجاد کیوں رک گئی ہیں سیدہ دے اممہ ترائے راہ وین دے بی بی آدھے کیڑے رام سیدہ دے پہلا رام مدینے بی بی آدھے تانگ مک گئی جرا کربلا بی بی حال تری جرا ہی نہیں رہی پوچھا یا اسگار دی ماں دوینا ہے بی بی آجے ہیں سجاد کوئی اورا کوئی لین جڑا میری رول مئی دھی دی کبر دوینا شابا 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 نوکر بابا میں بسم اللہ کرا بابی اوڑا پڑھ دیا ہے 53 چترہ محمل بھیڑ دی کبر آلے پاس ٹر رہا ہے بندہ رے دھنجڑے ہارے تک ہے نہیں کی تھی او پڑھ دے رانی این گھین باقی پور شریف آندہ شاہ بھیڑ دی کبر ہن ماتم کر تیرے مذہب وچ جائز ہے بابا نوکر ہائے اجو ہر مستور نے کبر مسوما کو کئی واری واری گل لا یا حسین صدقے بابا نوکر ہاتھ نہ بتر نوکر جھنی ما یس گھر دی کبری اتے علی آپ ادرو فرما سن سے بابا آئے سیادہ دے پہ سجان میں دے وطن مسوما تے کو شام پسند شابا شابا ولی دی دھی راضی
سین راضی ہو سین راضی ہو مالک اللہ عبادت قبول فرما مالک اللہ اے میرے بھائی دی محنت قبول